السلام علیکم، تساں ݙیکھدے پیو جاوید یوٹیوب چینل، میں تہاݙے نال رحیم بخش۔ اچھا ناظرین، ڳالھ ایہو ہے کہ اے جیڑھا چینل ہے ایم جاوید آلا، اڄ توں بعد ہیندے وچ صرف سرائیکی ولاگ تساکوں ملسن، کیونکہ اکثر ہیں شارٹ ویڈیو میں اپݨا کانٹینٹ چینج کریندا، ساݙا کانٹینٹ ہوسی سرائیکی ولاگ، کیونکہ ہک میرا ٻیا ہی چینل ہے موک 12، او میں اردو ولاگنگ واسطے رکھی وداں۔ ہݨ زیادہ تر ایہو ہیندے وچ میں سرائیکی ولاگ بݨیندا رہساں۔ امید کریساں کہ تساں خوش رہسو۔ باقی ڳالھ ایہو ہے کہ ہیندے وچ کجھ مزاحی ولاگ ملسن، کجھ ٹمپریری ولاگ۔ ٹمپریری ولاگ دا مطلب اے ہے کہ جیویں بندہ ٻاہر ویندے، روڈ، مکان یا شہر تھی ڳئے یا دیہات تھی ڳئے، یا جیویں پنڈ تھی ڳئے، پنڈ مطلب ڳوٹھ، سندھی اچ ڳوٹھ آکھدے، سرائیکی اچ پنڈ آکھدے، پنجابی سرائیکی اچ پنڈ، محلہ، دیہاتی محلے۔ تے او وی اکثر میں ولاگ اچ ݙکھیندا تساکوں رہساں۔ ایں وقت میں کراچی دے وچ ہاں۔ امید کریساں تساں خوش رہسو۔ اے سرائیکی ولاگ تساکوں پسند ہی ہوسی، یا آر ہے یا پار ہے، ݙٹھا ویسی ایں ڳالھ کوں، کیونکہ اتنا عرصہ نہیں تھئے، ہک عدد ولاگ کہ جیڑھا کل پرسوں 14 اگست دا پاتے سے، او اردو دے وچ ہے۔ میرے خیال وچ اردو وچ کوئی نہیں، میں خالی میں بھر چھوڑا ہے، جھولے لگ کر چھوڑا ہے۔ ہݨ اکثر میں کوشش کریساں کہ تہاݙے نال سرائیکی ولاگ، ایم جاوید جیڑھا چینل ہے، ہیندے وچ سرائیکی ولاگ پیندا رہساں۔ تے تساں میݙا ضرور سپورٹ کرو یار، کیونکہ اتنا اساں محنت کریندوں۔ اے تقریباً میں 2-3 ہزار دا مائیک ہی گھن آیا۔ تے میں سوچیا ایویں میݙے جیڑھے دوست ہن، بھرا ہن، ݙیکھݨ آلے ہن، میݙے جیڑھے عزیز ہن، ݙیکھݨ آلے ہن، انہیں کوں آواز صاف کائنا آندے۔ میں کہیا چلو یار کوشش کراں کوئی مائیک شائیک گھناں، تاکہ یار دوست ٻیلی ہن اپݨے، انہیں تک آواز میݙا ٹھوس صاف ونڄے۔ باقی میݙا اے مائیک گھنݨ دا ارادہ کونا ہئی، کیونکہ چینل تے میݙا مونیٹائز تھی ڳئے، دعا کرو تے انشاءاللہ اڳتے کامیابی دے جیڑھے پوڑی ہن، سیڑھی ہن، انہیں دے اتے میݙا پیر رکھیج ڳئے۔ باقی ہݨ اتے چڑھݨ یا لاہݨ، او میݙے اللہ دا کم ہے۔ باقی کوشش اساں جاری رکھسوں۔ باقی ڳالھ ایہو ہے کہ میں اے سادہ ہی ولاگ، میݙا مقصد ایہو ہے بݨاوݨ دا۔ میں کہیا دوستیں کوں آکھاں کہ میݙا کانٹینٹ چینج تھیندا پئے، میں اپݨا کانٹینٹ ایم جاوید چینل تے صرف سرائیکی ولاگ کریساں۔ پہلے شارٹ ویڈیو ہن کجھ ہک عدد، تے ہوندے وچ میکوں نہیں لڳدا کہ میں کجھ حاصل کر سڳداں۔ شارٹ ویڈیو وچ مزہ ہی نہیں آندا، تے پتہ ہے ڳاوݨ، اے او منہ چولݨ اچھی ڳالھ کوئی نہیں، کیونکہ کانٹینٹ ولاگ سرائیکی ہے جیڑھا نا، اے میکوں ٻہوں اچھا لڳدے۔ میں ایندا کوشش کریساں سرائیکی ولاگ۔ کوشش کیا ہے، اے ایم جاوید جیڑھا چینل ہے، ہیندے وچ صرف سرائیکی تے تساکوں ولاگ ملسن۔ اور کوشش میݙا جاری رہسی، تہاݙے دوستیں دا جیڑھا ہے نا سپورٹ ہی جاری رہسی، تساں سپورٹ اپݨا جاری رکھو۔ ہاں، سرائیکی جیڑھا ہے نا میکوں فل آندا ہے۔ اگر کوئی میݙے نال سرائیکی ٻولے تاں میں اردو وچ ڳالھ کر سڳدا اوندے نال۔ باقی ڳالھ ایہو ہے کہ میݙا ولاگ بݨاوݨ دا مقصد ایہو ہے۔ ݙیکھو، یوٹیوب وچ اگر تساں کجھ نہ کجھ کرو صحیح طریقے نال تاں تھی ویندا ہے، اے ڳالھ کوئی نہیں۔ ہݨ میں جیڑھا اوکوں اپݨا کانٹینٹ اتے لکھساں نا، اتھائیں میکوں تھوڑا مسئلہ تھیوݨا ہے۔ پتہ کیا کہ ہݨ میں جیڑھا عنوان کیویں لکھاں؟ عنوان تاں اردو وچ آسی، سرائیکی وچ تاں کائنا آندے نا۔ ایہو تھوڑا میکوں پرابلم تھیسی۔ چلو کوشش کریسوں، دعا کرو ٹرانسلیشن جیڑھا ہے نا سرائیکی اور ہندی وچ آ ونڄے تاں بہتر تھی ویسی۔ اردو ہندی وچ اگر آ ویندا ہے، نہیں آندا تاں ول جیڑھا ہے مسئلہ ٻہوں خراب تھیسی۔ چلو میری دعا ہے تساں میکوں سپورٹ کریسو، انشاءاللہ میں تہاݙے کٹھے رہساں، تساں میݙے کٹھے رہسو، ایویں ہک ٻئے دے نال نال رہسوں تاں کامیابی دے ہیں کیا؟ کیا ہے؟ ہاں، کامیابی دا پھل کھا سڳسوں۔ اگر ہک ݙوجھے دا سپورٹ نہ کریسو، کامیابی دا پھل کیا؟ تساکوں کامیابی دا لوݨ ہی نہ ملسی، نمک جینکوں آہدن۔ لوݨ تے نمک اے مختلف سرائیکیاں دا زبان ہے، کیونکہ اکثر جیڑھا سندھ والی طرف ہے سرائیکی، او لوݨ آہدن۔ اگر پنجاب والی سائیڈ ونڄو تو او سرائیکی آہدن نمک۔ ݙو قسم دے، تھوڑا بہت الفاظ دا فرق ہے، بہرحال اتنا کائے نہیں۔ چلو ملسوں ول کل دے ولاگ اچ، کل دا سرائیکی ولاگ اچ۔ ہݨ تک میکوں اجازت ݙیوو، ملسوں کل دے ولاگ اچ۔ اللہ تہاݙا حامی و ناصر تھیوے اور انشاءاللہ ملسوں کل دے ولاگ اچ۔ ہݨ تک میکوں اجازت ݙیسو، اللہ حافظ، بائے بائے۔